بو برنامه‌ده سیزینله ائله بیر درددن دانیشاجاغام کی، چوخ اینسانلارا لاپ بؤیوک درددیر. بلکه سیز ده زامانلار اولوب کی، بو دردی چکیبسیز. حتماً ماراقلیسینیز کی، من نه درددن دانیشیرام؟ باشقا اینسانلار طرفیندن رد اولونماق دردی. بیزلردن چوخلاریمیز بو دردین آغریسینی چکمیشیک. دانشگاها مکتوب گؤندریرسینیز، سیزی رد ائدیب دانشجو یئرینده آلمیرلار. بیر ایش اوچون درخواست وئریرسینیز، مصاحبه‌ده رد ائدیب باشقا بیرینی ایشه آلیرلار. آتا-آنامیز بیر-بیریندن آیریلیب و هئچ بیری ایسته‌میر بیزی اؤز یانینا آلسین و فوتبال توپو کیمی بیر-بیرلرینه پاس وئریرلر. یا دا بیرینه عاشقسیز و بوتون اوره‌یینیزی الیزین اوستونه قویوب اونا تقدیم ائدیرسینیز، لاکین او سیزین بو سئوگیزی رد ائدیب باشقا بیری ایله ائولنیر. گؤرورسونوز؟ هامیمیزین اوره‌یینده رد اولونماق دردی وار. گرچی اوزوموزه گتیرمیریک، آمما هامیمیز بو دردی چکمیشیک. آمما آیا بیلیردینیز کی، سیزین بو دردینیزه باشقا بیری ده شریکدیر و سیزینله او دا درد چکیر؟ عیسی مسیح سیزین بوتون بو غصه‌لرینیزده شریکدیر. او سیزین دردینیزی آنلاییر. باخین، او زامان کی، عیسی ائله کریسمس گونونده بیز اینسانلارین آراسینا گلدی، رد اولونماق دردینین نه قدر آجی اولدوغونو ائله او آندان آنلادی. حیاتیندا دالبادال رد اولوندو. دونیا اونو قبول ائتمه‌دی. حتی اؤز میللتی ده اونو رد ائتدی. حتماً حکایه‌نی یاخشی خاطیرلاییرسینیز. دوغوم گونو اونون آناسینا مهمانخانادا یئر یوخ ایدی. هله کؤرپه ایکن هیرود پادشاه اونو اؤلدورمه‌یه چالیشیردی. اینسانلارا خدمت ائدن حالدا اونلار اونو اؤلدورمه‌یه قالخدیلار. اؤز هموطنلری ناصره‌لی‌لر. دین عالیملری اونا دوشمن اولدولار. شریعت‌شناسلار اونون ضدینه قالخدیلار. آخیردا دا روم والیسی اونون دیری اولماسینی مصلحت گؤرمه‌ییب، اونو ایشکنجه آلتینا وئردی. اونو تحقیر ائتدیلر، اوزونه توپوردولر. او، هامینین طرفیندن رد اولوندو. گؤرورسونوز؟ عیسی مسیح قادردیر سیزین دردینیزی یاخشی آنلاسین. چونکی هامیدان چوخ او اؤزو بو دردی چکیب. نئجه‌دیر سیزین اوچون انجیلدن بیر حکایه اوخویوم. بو حکایه رد اولونما حکایه‌سیدیر. و عیسی‌نین آغزیندان مرقس اونو یازدیغی انجیلده بئله قید ائدیر. بیر آدام اوزوم باغی سالدی و اونون اطرافینا دووار چکدی. شیره اوچون بیر حوووض قازیب، باغدا بیر برج ده تیکدی و سونرا باغی باغبانلارا اجاره‌یه وئریب باشقا بیر مملکته گئتدی. محصول زامانی باغبانلارین یانینا بیر قول گؤندردی کی، باغبانلاردان باغین محصولوندان آلسین. لاکین باغبانلار اونو توتوب دؤیدولر و الی بوش قایتاردیلار. باغین صاحیبی باغبانلارین یانینا باشقا بیر قول گؤندردی. آمما اونلار بو قولو باشیندان یارالاییب تحقیر ائتدیلر. باغ صاحیبی باشقا بیرینی ده گؤندردی. اونو دا اؤلدوردولر. داها بیر چوخ قول گؤندردی. اونلارین بعضی‌سینی دؤیدولر، بعضی‌سینی ده اؤلدوردولر. باغ صاحیبی‌نین سئوگیلی بیر اوغلو وار ایدی. «اوغلومدان اوتاناجاقلار» دئیه‌رک آخیردا اونو باغبانلارین یانینا گؤندردی. لاکین اونلار بیر-بیرلرینه دئدیلر: «وارث بودور، گلین بونو اؤلدورک و میراث بیزه قالسین.» اونو دا توتوب اؤلدوردولر و باغدان ائشییه آتدیلار. ایندی باغین صاحیبی اونلارا نه ائده‌جک؟ گله‌جک، باغبانلاری هلاک ائدیب، باغی اؤزگه آداملارا وئره‌جکدیر. مگر بو یازینی اوخوماییبسینیز کی، بنّالارین رد ائتدیگی داش کونجون باش داشی اولدو؟ بو ربّین ایشیدیر و گؤزوموزه نه قدر تعجبلو گؤرونور. بو حکایه‌ده عیسی آیدینجا گؤرسه‌دیر کی، نه باشینا گله‌جه‌ییندن یاخشی خبری وار. بو حکایه‌ده بیلیرسینیز، هامیدان چوخ نه‌دن تعجب ائدیرم؟ بو باغچیلارین نه قدر داش اورکلی اولدوقلاریندان. گؤرون، او بدبخت نؤکرلر ایله نئجه رفتار ائدیرلر؟ اونلار آنجاق وظیفه‌لرینی یئرینه یئتیریردیلر. آغالاری‌نین طرفیندن گلمیشدیلر کی، باغین محصولوندان اونون قانونی حاققینی آلسینلار. لاکین باغچیلار بیرینی تحقیر ائدیب الی بوش یولا سالیرلار، بیرینی داشلاییرلار، بیرینی اؤلدوروب جسدینی ده محو ائدیرلر. آغا قانونی حاققی اوچون بیر-بیرینین آرخاسیندا نؤکر گؤندریر. لاکین بو خبیث آداملار اونلاری دالبادال تحقیر ائدیب قووورلار. باغین صاحیبی نهایت بیری بیر دانه اوغلونو اونلارین یانینا گؤندریر و باغچیلار بونو دا اؤلدوروب جسدینی باغدان ائشییه آتیرلار. بو آداملار نئجه بئله ائده بیلردیلر؟ باغ صاحیبیندن نئجه بو قدر نفرت ائده بیلردیلر؟ او کی، بو آداملارا اصلا پیسلیک ائتمه‌میشدی. اونو رد ائدیرلر. اونو تحقیر ائدیرلر. نؤکرلرینی اؤلدورورلر. آخیریندا دا اونون جانیندان عزیز اولان اوغلونو هلاک ائدیرلر. گؤرون، بونلارین جنایتی نه قدر مدهشدیر. عیسی بو حکایه‌نی اؤز میللتی حاقیندا دئییر کی، پروردگارین بوتون پیغمبرلرینی رد ائتمیشدیلر. پروردگار باغین صاحیبیدیر. اسرائیل اونون سالدیغی اوزوم باغیدیر. نؤکرلر پروردگارین پیغمبریدیرلر. آدام دوغرودان دا بو پیغمبرلرین باشینا گلدیکلرینه اینانا بیلمیر. اشعیا پیغمبری اره ایله آرادان کسدیلر. ارمیا پیغمبری سیاه‌چالا سالدیلار. سونراسی دا اؤلدوردولر. ایلیا پیغمبر اونلارین الیندن کؤوشنده گیزلندی. زکریا پیغمبری داشا باسیب اؤلدوردولر و تعمید وئرن یحیی‌نین دا کی، باشی بدنیندن آیریلدی. بو پیغمبرلر پروردگارین آدیندا گلمیشدیلر و اوندان سؤز گتیرمیشدیلر. آمما تحقیر اولدولار، محو اولدولار. کیملر الینده؟ ائله او آداملار الینده کی، تاری اونلارا پیام گؤندرمیشدی. آمما آنجاق بو قدر دئییل. پروردگار بیری بیر دانه اوغلونو اونلارین یانینا گؤندریر. و گؤروروک کی، بو آداملارین نفرتلری لاپ اوستون یئره یئتیشیر. اونا یالان بهتانلار وورورلار. کیمسه‌یه حتی کیچیک بیر پیسلیک ائتمه‌دیگی حالدا اونونلا جانی بیر آدام کیمی رفتار ائدیرلر. اللریندن گلن تحقیرلری اونا ائدیرلر و نهایت اونو ایشکنجه آلتیندا اؤلدورورلر. مومکوندور دئیه‌سیز، بو 2000 ایل قاباق اولدو. مومکوندور فیکر ائده‌سیز کی، ایندی وضع فرق ائدیر. آمما خئیر. بو حکایه هله ده سورور. هله ده تاریدان دانیشان آداملار عذاب آلتیندادیرلار، ایشکنجه آلتیندادیرلار. گؤرورسوز؟ عیسی مسیحین بو حکایه‌سی رد اولونموشلارین حکایه‌سیدیر. عیسی مسیحین حکایه‌سی، منیم حکایه‌م، سنین حکایه‌ن. روحوم، قلبیم ده سنینله اولسون. عؤمرومون سئوینجی، سئوگیسی سنسن. نه یاخشی سن وارسان، عزیز آللاهیم. حیات یولومون چیراغیسان سن. شوکور اولسون سنه، تانریم. دونیانین خلاصی تانریم. منیم مهربان آللاهیم. شوکور اولسون سنه، تانریم. آددیمیم، یوللاریم سنینله اولسون. حیاتین معناسی، آنلامیسان سن. بوتون دونیا سنین آدینلا اولسون. گؤزومون نورو، ایشیغیسان سن. شوکور اولسون سنه، تانریم. دونیانین خلاصی تانریم. منیم مهربان آللاهیم. شوکور اولسون سنه، تانریم. سئوینجیم، کدریم سنینله اولسون. دوستوم، یاخینیم، اومودوم سنسن. قوی کؤنلوم همیشه سنینله اولسون. دونیانین خلاصی، تانریسیسان سن. شوکور اولسون سنه، تانریم. دونیانین خلاصی تانریم. منیم مهربان آللاهیم. شوکور اولسون سنه، تانریم. شوکور اولسون سنه، تانریم. دونیانین خلاصی تانریم. منیم مهربان آللاهیم. شوکور اولسون سنه، تانریم. عیسی‌نین بو حکایه‌سینده تعجبلو باشقا بیر مطلب ده گؤروروک. باغ صاحیبی‌نین نه قدر صبیرلی اولدوغونو. باخین، باغ صاحیبی قدرتسیز بیر آدام دئییلدی. سلاحلی آداملاری وار ایدی. او قدرت صاحیبی‌دیر. اگر اونون یئرینه من اولسایدیم، سن اولسایدین، ائله او بیرینجی نؤکرین الی بوش قاییتدیغینی گؤردوکده، سلاحلی آداملاریمیزی گؤندریب باغچیلارین هامیسینی یئر اوزوندن محو ائدردیک. آمما باغ صاحیبی دؤزور. دالبادال نؤکر گؤندریر. پیغمبر گؤندریر کی، باغچیلار بلکه بو پیسلیکلریندن دؤنسونلر. اونلارین دؤیولوب، اؤلدورولوب، تحقیر اولمالارینی گؤردوکده، یئنه ده باغ صاحیبی گؤروروک کی، دؤزور و داها چوخ نؤکر گؤندریر. اسرائیلین تاریخی بئله‌دیر. تاری طرفیندن پیغمبر دالبادال اونلارین یانینا گلیر، لاکین اونلار قولاقلارینی بو پیغمبرلرین سؤزلرینه باغلاییرلار. پروردگارین سؤزونه قولاقلارینی باغلاییرلار، اورکلرینی داش ائدیرلر، بویونلارینی قالینلادیرلار. باغ صاحیبینه آرتیق نؤکر قالمیر. باغ صاحیبی بورادا گرک سلاحلی آداملارینی گؤندریب باغچیلارین هامیسینی هلاک ائدیردی. آمما باغ صاحیبینین باشقا بیر پلانی وار ایدی. آغانین عزیز بیر اوغلو وار. بو اوغلان اونون بوتون شادلیغیدیر، اونون بوتون امیدیدیر. آغا اوغلونو اؤز جانی کیمی سئویر. عینی حالدا گؤروروک کی، قرار وئریر کی، اوغلونو گؤندرسین. اؤز-اؤزونه دئییر: «باغچیلار اوغلومو گؤردوکده حتماً کی، حیا ائده‌جکلر.» بورادا اوغلون رفتارینا باخین. اوغول دا اولوب کئچنلری بیلیردی. باغچیلارین بو قدر پیسلیکلریندن سونرا نئجه اونلارین یانینا گئده بیلردی و جانینی اونلارین رحمینه باغلایاردی؟ هئچ باغ صاحیبی بو باغ صاحیبی کیمی رفتار ائتمزدی. آمما تاری ائدیر. تاری بیزه او زامان لاپ یاخشی شئی وئریر کی، بیز لاپ پیس شئیه لایقیک. دونیانی جزالاندیرماق عوضینه پروردگار بیزه اوغلونو تقدیم ائدیر. بیزیم یولوموزدا اونو فدا ائدیر. تاری قلبینین قیریلاجاغینی بیلن حالدا بو ایشی بیزیم اوچون ائدیر. بو حکایه‌ده تعجبلو باشقا بیر شئی ده وار. گؤرون، عیسی مسیح بو حکایه‌ده اؤزونه نه یئری وئریر؟ عیسی اؤزونو پروردگارین اوغلو تانیدیر. اینسان تاریخینده هئچ کس بئله بیر ادعا ائتمه‌ییب، ائده بیلمه‌یه‌جک ده. موسی بؤیوک بیر آدامدیر، اولسون. اشعیا بؤیوک بیر آدامدیر، اولسون. ارمیا بؤیوک آدامدیر، اولسون. اونلار آنجاق پیغمبردیرلر. پیغمبر پروردگارین نؤکریدیر و پروردگارین چوخ نؤکری وار. بو آنجاق عیسی مسیحدیر کی، تاری‌نین یگانه، بیر بیردانه اوغلودور. چوخ آداملار سؤزده چوخ ادعالار ائده بیلرلر. آمما اونلارین حیاتینا باخارکن بو ادعالارین بوش اولدوغو آیدین گؤز قاباغینا چیخیر. آمما عیسی‌نین حیاتینا بیر باخین. اونون ائتدیگی ایشلرینه، وئردیگی تعلیملرینه، اونون رفتارینا، اونون شخصیتینه. هر شئی، عزیزلریم، آیدینجا گؤرسه‌دیر کی، عیسی تاری‌نین اوغلودور. منتدارام سنه، عیسی. منتدارام او چارمیخدا. منه گؤره تؤکولن قانا گوناهیمی یویان قانا. منه گؤره تؤکولن قانا گوناهیمی یویان قانا. منتدارام من لطفونه، منتدارام سنده اولان بول سئوگییه. منه قدرت، محبت وئر. نفسه حاکم جسارت وئر. سنه اولان بو سئوگیمی توکنمز ائت، توکنمز ائت. سنه اولان بو سئوگیمی توکنمز ائت، توکنمز ائت. منتدارام سنه عیسی، منتدارام او چارمیخدا منه گؤره تؤکولن قانا. ای تاری، سن منیم تاریمسان. اورکدن سنی آختاریرام. جانیم سنین اوچون سوسوزدور، وجودوم سنین اوچون انتظار چکیر. قورو و جان سیخیجی بیر دیاردا، او دیاردا کی، سودان بیر اثر یوخدور. سنین مقدس یئرینده سنه باخمیشدیم کی، قدرت و عزتینی گؤروم. دوداقلاریم سنه حمد ائده‌جک، چونکی سنین محبتین حیاتدان یاخشیدیر. نه قدر جان بدنیمده وار، سنه حمد اوخویاجاغام، اللریمی قالدیریب سنین آدینی چاغیراجاغام. جانین دویوب، گؤزل بیر یئمکله دویان کیمی، شن دوداقلارلا آغزیم حمد اوخویور. یاتدیغیم یئرده سنی خاطیرلایاندا، گئجه‌نین نوبه‌لرینده سنی دوشوننده. قانادلارینین کؤلگه‌سی آلتیندا شادلیقلا اوخویاجاغام، چونکی منیم کؤمه‌ییم سنسن. جانیم سنه باغلیدیر، سنین ساغ الین منی ساخلاییر. لاکین جانیمی هلاک ائتمه‌یه چالیشانلار محو اولاجاقلار، یئرین لاپ دیب یئرلرینه باتاجاقلار. قیلینج آغزینا وئریله‌جکلر، چاققاللارین یئیه‌جه‌یی اولاجاقلار. آمما پادشاه تاریدا سئوینه‌جک، تاری‌نین آدینا آند ایچن هر کس شادلاناجاق. حالبوکی یالانچیلارین آغزی باغلاناجاقدیر.